بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں محمد نواز شریف تے تساں تکنے پے ماڑا یوٹیوب چینل ولیج لائف سٹائل سیکرٹ۔ میں امید کرنا تساں سارے خیر خیریت نال ہوسو۔ میں اج اک واری فیر سانگ اڈے نی ویڈیو بنانا پیا جی۔ اے جیڑی ویڈیو اس مقصد نال بنانا پیا، جیڑی سانگ نی عوام ہے، جیڑے پردیس وچ رہنے، ست سمندر پار، انہاں لوکاں نی فرمائش سی کہ جیڑا نے سانگ نی ویڈیو اساں کی بنائی کے دسو جی۔ اساں انہاں نی فرمائش پر ویڈیو اک واری بنا رہے ہاں۔ تے ویڈیو میں جے بنانا پیا جی، اے جیڑی سانگ کی دو نویاں مارکیٹاں بنیاں، انہاں نے بارے دساں، تے نال اے دساں اتھے کیڑی کیڑی دکان ہے تے کس کس چیز نی دکان ہے۔ کولگیٹاں چیک کرو تفصیل۔ اتھے فی الحال جی دو تو ترے دکاناں جیڑیاں اے سائیڈ پر ہیاں، اے لگیاں کرائے پر۔ ماشاءاللہ بہت زبردست مارکیٹ ہے جی۔ اس سائیڈ وی ترے دکاناں، اے وی لگیاں کرائے پر جی، ترے تو چار دکاناں۔ ذیشان سینٹری جی، ماشاءاللہ جی، بہت زبردست سینٹری سٹور ہے۔ اے ساڑے سانگ آلے جتنی عوام ہے نا، اسی خوشخبری ہے، جتنے دور دراز نے بندے جی۔ ہر ورائٹی پئی جی اتھے تقریباً۔ جی السلام علیکم جی۔ تہاڑا ناں کیا ہے جی؟ راشد۔ سر، تساں اتھے سب تو پہلے گل ہے کہ سانگ وچ اس ٹائم جیڑی دکان بنائی سینٹری نی۔ اساں اے سوچیا جی کہ سانگ آلی عوام تکو لوگ کتنے دور جانے۔ جی جی۔ گجر خان، پنڈی، اگے پچھے جانے۔ جی جی۔ تے اس نے کولوں بہتر ہے کہ اپنے سانگ سٹاپ اپر رکھی تے اساں جیڑا نا لوکاں کی فائدہ دئیے، دور جانے کولوں بچائیے نے۔ صحیح ہوئی گیا جی۔ تے تساں کتنے مہینے ہوئی گئے یا کتنے دیہاڑے ہوئی گئے دکان جی بنائی ہے؟ تقریباً 1 مہینہ 10 دن ہوئے۔ تے تساں کیا اس نے چ عوام نا کے رد عمل؟ عوام نا رد عمل کافی بہتر، بہت اچھا فیل ہویا۔ اچھا۔ کہ کافی لوگ تعاون کرنے۔ صحیح۔ لوگ بڑے خوش ہے کہ اساں باہر جانے سے ہاں، اساں کی بڑی پریشانی ہونی سی۔ صحیح۔ جانے سے ہاں، پھر کوئی چیز واپسی، کیونکہ اس کم ہی ایسا ہے کہ اس نے پتہ ہے رد و بدل ہونی رہنی۔ دوئی گل ہے، اتھے جیڑی دکان اک دو پہلے وی ہیں، انہاں چ اس قسم نا سامان نہیں ہے۔ پورا کمپلیٹ۔ پورا کمپلیٹ سامان نہیں ہے۔ اتھے تساں کی جناب ہر قسم نی ورائٹی ملسی۔ اے تکی سکنے ہو۔ میرا خود تھوڑا بہت سینٹری نال تعلق ہے جی۔ اے سیٹاں تو تکو، جیڑی انگلش سیٹ ہے، اس وچ بیسن تکو، ہر ڈیزائن بیسن وچ وی، انگلش سیٹ وچ وی۔ تے جتنے ٹوٹیاں نا سامان ہے، شاور ہوئی گئے، مکسچر ہوئی گئے، کچن نے ہوئی گئے، جتنا وی سامان اے شیشے وچ خاص کر جی، ہر ورائٹی ہے انہاں کول۔ تے عوام کی چاہیے نا کہ انہاں نال تعاون کرے۔ تے اگر تساں باہر گسنے ہو، باہر گسنے کوئی چیز گھننے ہو، بندہ او ایک چیز کرایہ لائی اسنا۔ جی، بالکل۔ اس نے وچ وی گل ہے۔ کافی جیڑا نا بہتر ہے جی کہ کرایہ وی لگنا ہے، پھر چینجنگ کرنی پے، عذاب بنی جانا۔ مین گل چینجنگ نہیں ہے۔ مین چینجنگ نہیں ہے۔ چینجنگ نہیں ہے۔ اے ہے کہ چلو ہن گھرے وچ ہوئی گئی نا۔ صحیح۔ عوام کی فائدہ ہے۔ اس تو علاوہ میں دکاناں دسیاں ہور، پر اے نویں مارکیٹ بنی، جی جی۔ جس نی وجہ نال آہستہ آہستہ اے دکاناں جیڑیاں اے کرائے پر لگسن۔ اے تکی سکنے جی، انہاں کول میزائل نا پیپ وی پیا، دوا وی عام پیپ پلاسٹک آلا پیا، ٹنکیاں پیاں، سارا انہاں کول پورا تقریباً سینٹری نا جتنا وی ہے پورا سامان انہاں کول موجود ہے جی۔ ذیشان سینٹری سٹور ہے جی۔